محمد وعلى آله وصحبه أجمعين. الحمدللہ، مرچی کوپر وارڈ، توپاک وارڈ ءِ مئے الیکشن سیل ءِ افتتاح بیت۔ انشاءاللہ 8 فروری وقتے کہ روچ در کئے، عدل ءِ، انصاف ءِ، عزت ءِ، غیرت ءِ روچ بھی در کئے۔ وقتے کہ مغرب ءَ 8 فروری ءِ روچ بڈگا بھی، آ بے عزتی ءِ، جہالت ءِ، بے آپی ءِ، بے لینی ءِ روچ بڈگا بھی، انشاءاللہ۔ ہما 40 سال ءِ ٹولا کہ ضلع گوادر ءِ مہلوک ءَ، عوام ءَ، مات ءُ گواراں آیاں عزت دا، آیاں قوم بے عزت کو۔ قوم ءَ عہدہ ءِ سرا آرتا، آیاں قوم بے حال کو۔ وت درپتی ءُ کرپتی بنتا، عوام کنگال کو۔ حتیٰ کہ پدا قوم ءِ خزانہ ءَ چہ لوٹگا سیر نہ بیتا۔ پدا مئے لوگا پولیس را داتا، مئے لوگا ماتانی سور دزتا۔ آیا چہ سیر نہ بیتا، پدا مئے چلا نیم کلو شکر ہم دزتا۔ انشاءاللہ منی کارکن، مئے جہدکار، مئے معتبر، مئے مات ءُ گوار اے پیغاما لوگ لوگ سر بکناں کہ ٹالر مافیا چہ بھتہ زیروک، منشیات فروشانی سرپرستی کنوک، زمین دزانی سرپرستی کنوک، مئے مات ءُ گوارانی لوگا تشدد کنوک، 8 فروری ءَ ایشی انچیں شکستے دئیگی ایں۔ اگاں ما وتی مات ءِ ہما لٹانی بیرا گرگ لوٹیں، آ 8 فروری ءَ ہمارا بیر گرگی ایں۔ اے پیغام ءَ، اے دعوت ءَ لوگ لوگ سر کنے، نی مارا زات ءَ گیا کہ ما غریبانی ایمان ءَ زمین ءَ 5000 ءَ بایا زیراں۔ آپ نہ دیاں، لین نہ دیاں، تعلیم نہ دیاں، روزگار نہ دیاں، ٹالر ءَ چہ بھتہ زیراں، ما کار نہ کناں، بلے 5000 ءَ ایمان ءَ بایا زیراں۔ اے شما منی کارکن گوادر ءِ مہلوک، 5000 کلدار وتی لوگ ءِ کرا ایر بکنے۔ اے 40 سال ٹولا وقت شما کرا لوگا کئے، 5000 ٹال کرے، بگو بزی 5000 عبد التحریک ءَ ووٹ بدیتا۔ بزی 5000۔ عوام عبد التحریک ءَ ووٹ بدیتا، شما چہ 5000 غریب ایمان ءَ زیرے، 5000 مشمے ٹولا بایا زیرے، عبد التحریک ءَ ووٹ بدے، عزت ءُ غیرت ءَ ووٹ بدے، مزاحمت ءَ ووٹ بدے۔ 20 تاریخ ءَ انشاءاللہ ہمے ملا موسی موڑا 20 تاریخ ءَ کارنل جلسہ ایں، 21 تاریخ ءَ جیونی ءَ جلسہ ایں۔ نی ہر روچ جلسہ با، قوم ءَ را بیدار کنے، عوام ءَ را بیدار کنے۔ اور شر انچیں عبرتناکیں شکست شہر ءُ دیہاتا دئیں تاکہ یاد بکناں کہ تو قوم بدال کتا، قوم 8 فروری ءَ وتی بیراں گے۔ بیراں گے نہ گے؟ بیراں گے نہ گے؟ انی ٹالر مافیا والا گوشگایا، ٹالر مافیا والا 40 سال ٹولہ را پیغام داتا کہ ہمے قدر زر لوٹے ما ترا دئیں۔ حق دو تحریک مئے، حق دو تحریک کئے؟ ٹالر ہما مغرب ءَ کہ مئے کامیابی اعلان بی، اے ٹالر مافیا یک دانگے مئے ساحل ءَ نہ بی، یک دانگے۔ انی زر دئیگایا کہ پوسٹر ءِ زر پلان ٹالر والا داں، ہینڈ بل ءِ زر پلان ٹالر والا داں، جھنڈے خرچہ پلان ٹالر والا داں، 1 کروڑ پلان ٹالر والا داں، 1 کروڑ ابراہیم خان کہ ٹالر مافیا سر کنے 1 کروڑ داں، تاکہ حق دو تحریک مئے ٹالر مافیا چے بھتہ خور ادا بیا کامیاب بباں۔ بلے نی نہ۔ خرگوش کٹی، خرگوش کٹی، خرگوش کٹی، خرگوش کٹی۔ خرگوش کو پتنگوش۔ مئے کارکنان، گوادر کارکنان، گوادر عوام، گوادر مات و گوار، بیدار بئے، تیار بئے، لوگ لوگ ء پیغام سر کنے۔ انشاءاللہ حق دو تحریک ء را شما انگا انتظار ہے کہ جلسہ نہ کنے، مر پلانی کامیاب کا، پلانی پتر کامیاب نہ کا۔ پلانی کامیاب کا، عوام ترا گون نہ، قوم ترا گون نہ۔ من کرا دولت ما لوٹتا، پلانی منا کامیاب کا۔ حق دو تحریک اور عوام پولنگ اسٹیشن تہا، پولنگ اسٹیشن ڈنا، آما ڈبیانی حفاظت ما کنے، کس جرات نہ۔ اگا یکی اسٹیبلشمنٹ ادارہ یا ای دزد و ڈاکوانی سرپرستی کو، انچے جدوجہد کنے، راولپنڈی ہما سرین انچے جدوجہد۔ قوم رائے، عوام رائے، غریب رائے، ماہیگیر رائے۔ اگر تو قدغن جا، اگر تو ڈاکہ جا، اگر تو ڈاکہ زنی کو، عوام رائے سرا، عوام مزاحمت، عوام رد عمل تیار بے۔ ما ہچ بر نہ لیں کہ قوم مارا لوٹی، قوم اے 40 سال ٹولا عوام ریجیکٹ کتگا، مسترد کتگا۔ کتگا نہ کتگا؟ انشاءاللہ ما وتی کوبن واڑ ء ٹوباگ واڑ ء ذمہ داراں مبارکباد دیاں۔ روزانہ اے دفتر پچ بہ بی، عوام ء رجوع بہ بی، عوام ء گوں وتی علاقہ ء رابطہ کنے، لوگ لوگ برے، یک یک دروازگے ء بٹکے، نوجواناں فعال کنے، علماء فعال کنے، مسجد ء علماء بہ ملے، نمازیاں بہ ملے، گلی محلہ ء برے، خواتین فعال کنے۔ چکاں فعال کنے، لوگ لوگ برے، وہ حق دو تحریک، اے جدوجہد مئے مستقبل ء گے، مئے معصومانی چک ء گے، مئے عزت و غیرت ء گے، مئے سرزمین ء تحفظ ء گے، مئے مات و گوار ادا اسلام آباد ء سردی ء نشتگاں، ہمے لیڈرانی وجہ ء اشانی عزت ء جست حق دو تحریک کا۔ حق دو تحریک ء قیادت کا، حق دو تحریک ء قیادت کا۔ لوگ لوگ ء پیغام ء سر کنے۔ انشاءاللہ ہر واڑا ادا الیکشن سیل بنائینے۔ کارنر جلسہ شیڈول بھی داتا، شہر و دیہات کارنر جلسہ کی شیڈول بھی داتا۔ آ بھی پیداکے، ہر جاگہ جلسہ و جلوس با، ہر جاگہ انشاءاللہ ریلی با، لوگ لوگ مارے پیغام دیں۔ مسجد و دیہات رے وتی پیغام دیں، وتی قوم ء را سر کنے کہ انشاءاللہ مانا ادا 30,000 ووٹ حمل کلمتی ء پیسرا گتا، منا 60,000 ووٹ لوٹی ضلع گوادر ء چہ 60,000۔ 60,000 ء چہ ڈبل مارا لوٹی۔ ڈبل ووٹ مارا 60,000 ووٹ ضلع گوادر ء مارا ادا لوٹی انشاءاللہ۔ ما دریا ء حفاظت کنے، عزت ء حفاظت کنے۔ وتی میدما وعدہ کناں گوں قوم ء چک وتی کارکناں گوں کہ حق دو توار اوچا کہ ما کامیاب بئیں، ما شما گوں خدا گواہیں وعدہ کناں کہ ٹالر مافیا مئے ساحل ء نہ باں۔ انشاءاللہ منشیات مئے گلی ء نہ باں۔ انشاءاللہ منشیات پروشے مئے نسل ء تباہ کاں۔ پولیس کایا نہ کاں، ما یہ دستا پروشے منشیات کے دا باکاں، ما یہ علاقہ بدل کرے کہ منشیات باکاں، مئے نسل تباہ کاں، مئے قوم تباہ کاں۔ انشاءاللہ ما وتی معاشرہ یا گلی ہم صاف کریں، وتی نسل، قوم، معاشرہ یا لوگا گلیا منشیاتا چہ پاک کریں۔ حق دو تحریک کے جدوجہد ہمیشہ۔ انشاءاللہ ما پدا باندا ریلی ایں، باندا انشاءاللہ چکا بجا؟ 3 بجا جاوید کمپلیکس۔ باندا 3 بجا جاوید کمپلیکس ء چہ ریلی ایں، سجے ادا جنین، گوار، مردین سجے ادا شرکت بکنے، واجہ حسین واڈیلا صاحب قیادت ادا بیائے۔ انشاءاللہ روزانہ پدا مئے الیکشن سیل وغیرہ ختم۔ اللہ شمارا کامیاب بکن۔ بیبی کم چوشین بکنے گونا۔ خرگوش کو پتنگ کو۔